دويتو وعمل إنشادي لكل من المنشدين حسين الكوري ومحمد آل نجم، ومن كلمات محمد بن مرعي آل جفران، فليتفضلون. مساليل القصيد وجرة الموال والشلات، مساء ما يليق إلا لكم يا حضرة السادات. هلا بحضوركم شرف لقانا وابرك الساعات، هلا يا مرحبا في حفل صرح بنات امجاده. مساليل القصيد وجرة الموال والشلات، مساء ما يليق إلا لكم يا حضرة السادات. مساليل القصيد وجرة الموال والشلات، مساء ما يليق إلا لكم يا حضرة السادات. مساء.